خۆشەویستان وەکو ئاماژەم پێکرد لە تەوەری یەکەمی بەیانی باش کوردستاندا ئێمە بە گشتی باس لە بابەتێک دەکەین کە پەیوەستە بە بابەتێکی کۆمەڵایەتیەوە کە باسی چوارچێوەی خێزان دەکەین. کاتێک خێزانێک لە خانمێک و بێگومان لە پیاوی ماڵەکە پێکهاتووە، لێرەدا چۆن ئەرکەکان دابەش دەبێت. هەندێک جار ئێمە لە نێو کۆمەڵگەی خۆماندا ئەوەمان باو کردووە یاخود بە گشتی لە نێو ئایینی ئیسلامدا یاخود لە کۆمەڵگە ئیسلامیەکاندا ئەوە باوەکە پیاوان ئەرکی دارایی ماڵ دەکێشن بەرامبەر بە خانمەکانیان، لە بەرامبەردا خانمەکانیان ئەرکی ماڵەوە لە ئەستۆ دەگرن، بەڕێوەبردنی ماڵ، بەخێوکردنی منداڵ و چەندین بابەتی دیکە. ئێمە لەم ڕوودا دەپرسین تا چەنە گرینگە خانمانیش هاوشانی پیاوان کاری دەرەوە بکەن بۆ ئەوەی بژێوێکی گونجاو بۆ ماڵەوەیان بەدەست بێنن. هەندێک جار خانمان ناچنە دەرەوەی ماڵ، لە ڕێگەی ئۆنلاینەوە لە چەندین ڕێگەی دیکەوە کار دەکەن بۆ ئەوەی بژێوی مندا بژێوی خێزانەکانیان پەیدا بکەن، خزمەتی منداڵەکانیان بکەن، هاوشانی پیاوەکانیان بتوانن بارێکی دارایی گونجاو بۆ ماڵەکەیان بەدەست بێنن. باس لە گرنگی ئەم بابەتە دەکەین بێگومان لەگەڵ دکتۆر دێوالی حاجی کۆمەڵناس کە لە دهۆکەوە میوانی ئێمەیە. دکتۆر سڵاوت لێبێ و بەیانیت باش. زۆر سپاس بۆی لە بەیانیت باش کوردستاندا لەگەڵ ئێمەی. سەرەتا دەمەوێت بزانم سەرنجی تۆ سەبارەت بە کارکردنی خانمان لە دەرەوەی چوارچێوەی ماڵ چییە؟ ناوێ خودێ مەزنە دلوان ئەجی بخێر هاتنەوە دکەم سوپاسیەوە دکەم جی بووێ چاپێکەفتنێ ڕاستی بریار نە بریارە وەک شخصیە و تاکە کەس هەوە ئینەما قەناعەتن و بیر و باوەرینە ئەو قەناعەت و بیر و باوەریەش ئەون کو وەل مروی دکەم بۆ مروی دیار دکەن کو چەوە مەسەلەن زەڵام دێ دەرکەویت کشە دەرڤەر ماڵ دێ شوول کەتن و ئیمکانیات هەنە و پێ چێت بیتن و تایبەت ئەو چارچووێ وگاوێ ئەم دێ دا ژین ئەv بارودۆخێ وگاوێ مە هەیل ناو کوردستانێ یان جیهانێ خەرەکێ دەرگەه بۆ ژنکێ ڤە بوویە ڤە و شێتن چی شوول کەتن و دەورێ خو بینیتن اد ڤی شوولی دا و ئەڤە گەلەک گرنگە مەل کوردستانێ ژ ڤگاوێ ژنکێ دەورێ خوی دیتی چیتن شوول کەتن و شوول ڤگاوێ ژ حدودت هندێ دەرکەفتی کو بشیت بەس هەمۆ ماموستا بیتن ئان دکتۆر بیتن ئان موهەندس بیتن ئان هەیکە خو فەرمانبەرەکیش بیتن دایرەکێ بەلک بۆ ژنک یا دەرکەفتی یا چیت ڤگاوێ دێ چی بیتە دوکانێ ڤەکەتەڤە شەریکەیەکە هەی ئەوێ بخۆ هندەک شوولکەر وەک ژنک یەل بەردەستی هەی شوول کەتن. فە ڕیێ کومەڵایەتی ناڤ جڤاکێ مەێ کوردی دا گەلەک گەلەک یاساییە. ئەڤ ژن کە دەرکەڤیت پشی شوول کەت شوولەکێ درست یە جوان یە حەلال یە ڕێک و پێک ئت وی شوولی دا کو ئە کەسایەتیا یا جوان و تازەیا ڤێ ژنکێ بێتە پاراستن، ڕەوشت و ئەخلاقێ وێ بێتە پاراستن، سومعەت و کەرامەتە وێ بێتە پاراستن و هەر وسا هاریکار بیتن بۆ ماڵا خو ئەف ماڵەیش بێتە ئاڤاکردن چونکی ڤگاڤێ سەردەست ماڵ سەردەستێ زەڵام بی بتنێ زەحمەتە بێتە ئاڤاکردن و بارودۆخی مە وسایە ئاڵۆز بی و یە تێکچووی ات ماڵ دا بین و کەمەت گوتی هەکەر زەڵامێک شول کەت مروڤێک شول کەت دێشێ 10 نەفوسان 10 عایلە بڕێڤە بەتن ڤگاڤێ 10 شول کەن حتا عایلەک درستی بڕێڤە چیتن جا تشتێکی گەلێک سروشتیە نحیا شەریعەتیش دا هەر شولێک هەبیتن حەلال بیتن کەرامەتە ژنگێ بێتە پاراستن گەلەک گەلەک سروشتیە چ دەرکەویتن و شول کەتن لە دەرڤەیل ماڵ. زۆر باشە دکتۆر، دیارە لە کۆمەڵگەی ئێمەدا و بەشێک لە کۆمەڵگەکانی تری بە تایبەتی کۆمەڵگە ئیسلامەکان ئەوە جیاکراوەتەوە کە پیاوان زیاتر باری دارایی ماڵ و خێزان لە ئەستۆ دەگرن، خانمان بە پێچەوانەوە ئەرکی ماڵیان دەکەوێتە ئەستۆ. هەندێک جار تا ئێستاش ئەم حاڵەتە دەبینین کاتێک کەسێک دەچێتە خوازبێنی کچێک، یەکێک لە مەرجەکانی بەرامبەر بە کچەکە پێی دەڵێ واز لە کارکردن بێنە یاخود هەندێک جار خانمەکە لە خوێندن دوور دەخەنەوە. سەرنجت لەسەر ئەمە چییە وەکو کۆمەڵناسێک؟ ئەمە چ لێکەوتێکی لەسەر خێزان و لەسەر باری دارایی خێزان دەبێت؟ ممکنە وسا هەبیتن جڤاکێ مە جدا و جڤاکێت بەری یعنی ئەv ڕۆژهەلاتا ناڤەڕاست هەمی تێدا دەرکەفتنە ژنکێ بۆ شولی احتیمالە نەهنت جهێ خۆ دا بیەت وەختەکێدا وەکی دژی زەڵام چۆ شول کرد خو زەحمەت دا مەعیشەت و پارەت ئینان بۆ ڤێ خەزانێ و ڤێ ماڵێدا درستی بڕێڤە چیتن ژیانەوە دا سەرفەراز و سەربلند بیتن ژنک وەختێ دەرنەتکەفت نە مەعنای مەمنوعە ئان حەرامە دەرکەویتن بەلکو ئەڤ ژنکە وەک جەوهەرەک بیتن یا بقەدر و قیمەتە بلە هەب ڤی قەدر و قیمەتێ بمینیتن نەشیرت کەفتە ناف شولی دا و مەعمەعا شولی دا و زەحمەتێ و خوهڕێتنێ دا و جا بێتە ماڵ نەشیتن نە جاڤێ ماڵەوێ بیتن نە عەیالێ وێژی بیتن ئەڤە ممکنە هەبوو بەس ڤێ گاڤێ بارودۆخێ هاتیە گوهارتن و چ مانعێ نەێ کۆمەڵایەتی و نەێ شەرعی هەیە کو ژنێکش دەرکەویتن شول کەتن بەلێ ئە مەبخوجی کە هاژێ بووی گەلەک جارە و ڤێ گاڤێ جی کەتەکا کێم یا مای. Heke hindek biçin bi xwe jinkekê bixwazin, keçikekê bixwazin, heke ev e meselen şûlekî biketin li cihekî hez kin meselen wî şûlê pêlîtin, çêdibîtin sirûşt û tebîetê mala wan a, pêtiviyê di vê malê daxwaz kin ev jinke et nav mal de şûl ket pêtivî ne. Mica çi şûl maleka mezin bît ya pêtivî şûlî bîtin hindekê di emr nav de bin pêtivî çavdanê bin ev tişte hemiyê heyn. Bes ayê li rûyê komelatî û şer'î ve. Yanî manewê heram e çina wî jinik derkevîtin? Ne bilekes. Vê gavê hindî ez pê diheziyê min nav xelkî da gelekê ten heke biçin kiçkekê bixwazin, jingekê bixwazin. Bilekes ya muwezîfe bîtin, mamosta bîtin, şûlek destî da bîtin, zengîn bîtin, tacir bîtin, xidan şehade bîtin. Ev hemî muwasefat in yanî tiştê ciwan û taze ne. Wel jin gitket ku ya merxûb bît pitir talebat ser hebin ku bi xweşî ketin û bête xwastin. Mumkin e ew beyînoke hebî tu pêlît bes gelek geleka kêm bûy. Yanî nemaye du sedê, sê sedê, pênc sedê jî. 95 sedê vigavê ew kiçik ya merxûb e, ew kiçik taleba li ser hey, alem berê xwe didetê, ya xidan îmkaniyat bîtin, şehade bîtin, wezîfe te bîtin, şûlek hebîtin. Heta gelekê te hin bijin eke ez û jinka xwe pêk ve nebîn, serederiya vê malê bikin, ev ratibê yekî bi tenê an bi şûlê wî ew waridê bo têtin, ev mala bi diristî bi rê ve naçîtin. Belê e tesîra dê dixwe di komelayetiyê de heyn û di xerab jî ne baş in. Evê ji keçikê xwe zehmet dabî di 20 sala heta şehadekî nabîten an şûlekî biket bi dikanekê û şinîka bi sanahî bes bi zewacê vê dipêlîten. Welew zewac meremeka mezin e, hedefeka mezin e. Divêtin ewlewiyatê di jinkê bîtin, zewaca wê bi dest kevîtin û bi xweşî ketin. Ne mînte di mal de heta emrê bîte 40 sal û 50 sal û 60 sal Vêca firsa zewacê jê biçîtin. Bes ne manayê ev e bîte eger ku şolê xwe an jî ew heza hey bo karî ji dervey mal ji dest detin. کاک یاخود دکتۆر ببورە لەگەڵ ئەمەدا هەندێک جار کە تۆ باسی بڕوانامەت کرد هەندێک جار خانمان بڕوانامەیان نییە کاری دیکە دەکەن بۆ نمونە هەندێک جار بینیومانە خانمان لە مۆڵێکدا کار دەکەن یاخود خانمان لە ئارایشگایەکدا کار دەکەن لە شوێنێکدا کار دەکەن کە چۆن بڵێی کەرتێکی حکومی نییە زیاتر کارێکی سەربەخۆیانەیە ئەمانە چۆن پێویستە لەلایەن پیاوانیشەوە بە هەمان شێوە ئەم کارکردنەی خانمان قبوڵ بکرێت لە چ سنوورێکە ئەم کارکردنە سنووری بۆ دابنرێ گونجاوە لە چ کاتێکیشدا پێویستە ڕەچاوی ئەوە بکرێت کە خانمان پێویستە واز لەم شێوازی کارکردنە بهێنن. لێرەدا لەسەر ئەvê ماڵێت مینیتن ئەم شێوەیەکی گشتی شولکردنا ژنکێ نە عەیبە و نە حەرامە و ئەولەویەت بگە بە خۆت ناف شریعەتی ئیسلامەتیشدا ژنکێ سەر واجب نینە چی شول کەتن و پارە بینێت و ماڵێ بڕێڤە بێتن. زەڵام ئەو تڤێت پێ ڕابیتن خو زەحمەت بێتن چیتم شەv و ڕۆژا بکەتە ئێک دا ژیان و ژیارا ڤێ ماڵێ پڕێڤە بێتن ئەڤ خاتینەت ماڵ دا شتێ مەلیکایەکێ بیت ئەمیرایەکێ بیتن بەس پارە بێتە بەدەستێ وێ مەعیشەتێ وێ ژیانا وێ پڕێڤە بچیتن یەعنی کەیف و خۆشیا دا بیتن. ئەڤ شۆلێ دیل بەر مۆڵەکێ بیتن ئانژ بەر هەر دکانەکە دژی بیتن شۆل کە ئێکا هەی مەثەلەن مەگەلێکی تە نیاز ئەم پێت حەسیەن ئەوە بخۆ دکانەکە جلکا ڤە کریە ڤە چتێ ژنکایت ڤە کەینە ڤە ئەوێ بخۆ ژی هندەک فەرمانبەرێ تەن عاملێ تەن دەف شۆل کەن عامیلەنە مەثەلەن ژنکەن کچکن تێن دەف شۆل کەن دایمە یعنی ئەم تڤێت ڤی شولێ ژنکێ مۆڵاژی دە هەر وسا بکەینە چارچۆفەیەکی دا یا یەکێ ئەف وەختێ چیتن وەختێکی گونجای بیتن نابەینا ئەوی شولیدا و نابەینا ماڵا وێدا زەڵامێ وێدا عەیالێ وێدا و هەمی تشت بتەفاهمە ئەڤەیک یا دوێت وی شولیدا هەند سەعاتێت شولی بن وەختێ چیتە شولی دا بشێت بێتە ماڵ هەکەت واجبێک ماڵ هەبیت بشێت وی واجبی ژی بکەتن نا ماڵ هەموو هەمیە ئیهمال بیتن سەر ئەگەرێ بەس بەر هەندێک وە شول کەتن جهەکێ دی نا دەبێت تەوازنێک نابەینێدا هەبیتن یا دژی هەر جهەکێ بیتن هەرچەندە خو فەرمانبەر ژی بیتن دەوایرت حکومی ژی دا بیتن ئان مۆڵەکێ بیت ئان دکانێکێ بیتن هەر جهەکێ بیتن سمعەت و کەرامەتا ژنکێ بێتە پاراستن وەک ژنێک ئەڤە مەرج و شەرتێ ئێکێیە یە شولکردنەوەیش دەرڤە و هەر جهەکێ ژڤا بیتن یعنی مەترسی هەبیتن سەر کەرامەتا وێ نامیسا وێ ئەخلاق و ڕەوشتێ وێ توێگە ڤێدا ڤێت نەڤێت تڤێت پێنەکێ تێ وەرنیتن دەبێتن ماڵا خۆ و سمعەتا خۆ و کەرامەتا خۆ هەلبژێریتن تەفضیل کەتن سەر هەندێک بچتە جهەکێ هۆسا چەند پارەیەک بۆ پێڤە بێتن. Vêca yanî ev e hemî binemayê di giştî ne yê di karê jinkê ji dervey mal. Tu wê gavê de heker ew ê ev şûle jî kir. Çi te şûl jî ketin def me bi xwe qenaetê me komelat komelgehê me yê kurdewarî de û her wisa di şerîetê jî de wek îslametî çî şûl ketin û vî parê jî bînîtin parê wê şexsî ye. Yanî bi wê bi xwe ye. Çi wacib li ser nînin erk ku vî parê bide dev zelamê xwe an li mala xwe serif ketin. Belku xwe bi xwe serif ketin. Ke تۆ کار دەکەی بۆ خۆت کار دەکەی بۆ من کار ناکەیت بۆیە کار مەکە من ئەو پێداویستیەی کە تۆ هەتە من بۆتی دابین دەکەم. ئەمە گونجاوە ئەم وشەیە بەرامبەر بە خانمان بەکار بێنێت هەندێک جار یانی دەبینین خانمان لە پاڵەوەی کە بۆ نمونە موچەکەیان وەردەگرن یاخود ئەو داهاتی کە دەستیان دەکەوێت لە مەسرەفی مناڵەکانیان یاخود خۆیاندا هەندێک جار پێداویستەکانی خۆیان پڕ دەکەنەوە ئەمەش دیسانەوە لابردنی بارگرانیەک نییە لەسەر شانی پیاوان. بەلێ ئەژ وەت بێژم یەعنی بۆچی ئەم بێژم ئەم بێژن وەک یەعنی عورفێ مە عامێ کومەڵگەهێ کوردی و شەریعەتێ ئیسلامەتیەدا واجب نینە سەر ژنکێ ئەv ژنکە بچیتن شول کەت پارە بۆ ڤێ ماڵێ بیت مەعیشەتێ ڤێ ماڵێ بڕێڤە بەتن زەڵام سەر زەڵامیە ئەو بارودۆخی ڤێ ماڵێ ژیان و ژیارەوە درستێ بسەر فەرازی بڕێڤە بەتن کێماسی و قسیری نەکەڤنە تێدا. ژنک نەچی شول کەتن ماڵە بۆ ڤێ خودا زەنگین بیتن وێرسەک گەهیتێ پارە هەبن یەعنی هندەک پرۆژێت ئیستیثماری هەبن پارە بگەهنێ ئەv پارە هەمی وێ شەخسیە. نا یعنی نە واجبە لسەر وێ ئەو ڤێ ماڵێ سەرف کەتن. ڤجە وەختێ دەرکەوێت خو شولەکی دیژی بکەتن بەس حسێبا ڤێ ماڵێ نەبیتن هەر یێ وێ شەخسیە. ئەسڵیش دە تەفاهمە نەبەینە ژن و مێرە دا. هەکە وێ گاڤێ ئەڤ ژنکە چۆ ئەڤ شولە کر پارێ خۆی نا و گەهشتێ واردێ وێ کاچیە ال خو و عەیالێ خو ئان ماڵە خو سەرف کر ئەڤە بو جهێ سەرفەرازی و سەربلندیەیە بۆ وێ نە واجبە لسەر. بەلکو هاریکاریەکە، مساعدەکە، شتی خێرەکەیە دکەتن، گەل ڤی زەڵامی دە ئەف ماڵە، ژیان و ژیارە ڤێ ماڵێ و ڤێ خێزانێ ئب درستی سی ڕێڤە بچیت، ئب سەرفەرازی و سەربلندی. ئەمما واجب بی سەر نە واجب نینە لسەر. جا بەر هندێک ئختیاف ئاخڤنە تێتە گوتن، ئەم ڕیە قانونی مەسەلەن ی کومەڵگهێ مە، ی شەریعەتێ ئەم بژی واجب نینە لسەر. لبەر هندێ بەس هەکە مەسەلەن ڤیا بچی شول کەت و دەرکەڤیتن و زەڵامی متەفەق بیت لگەل، جزئەکێش ڤی پارەی ال ڤێ ماڵێ سەرف کەتن چ بدەتە زەڵامێ خو چ ال عەیالێ خو چ ال کڕینا پێداویستی و پێتێڤیەت ماڵێ نە ئەت وێ گاڤێدا ئەڤە هشتی خێرەکێیە کەتن گەل ڤێ ماڵێ بڕێڤەت بەتن ئەسڵ دا چنکی بنەمادا واجب نینە سەر ئەو ڤێ بکەتن. باشە دکتۆر هەندێک جار خانمان بۆ نمونە کاتێک کار دەکەن هەشت نۆ کاتژمێر هەندێک جار حەوت کاتژمێر لە ماڵەوە دوور دەکەونەوە زیاتر بڵێن خەریکی کاری دەرەوەن ئەمیش دیسانەوە هەندێک جار لە حاڵەتی پێویستیدایە ئەو داهاتی کە دەستیان دەکەوێت لە خزمەتی ماڵ و مێردەکەشیاندایە بە هەمان شێوە بەڵام لێرەدا هەندێک جار پیاوان گلەیی ئەوە دەکەن کە تۆ بەپێی پێویست ئاگاداری ماڵ و منداڵ نیت ئاگاداری ئەرکەکانی ماڵەوەت نیت دکتور لێرەدا پیاوان چۆن ڕۆڵ دەبینن چۆن دەکرێت هاوکاری خانمەکانیان بکەن لە بەڕێوەبردنی ئەو ئەرکەی کە زیاتر بە ئەرکی خانم دانراوە تا ئێستا بەڵام یانی لە پاڵ ئەوەدا هاوشانی پیاوەکەی کار دەکات لەوانەیە بۆ ماوەی چەند کاتژمێرێک لە ئەرکەکانی خۆی یاخود ئەرکەکانی تری داببڕێت پیاوان چۆن هاوکاری خانمان بکەن لێرەدا؟ د بنەمادا وەختێ ژنک بچیتن شوولکە دەرڤەی ماڵ هەر شوولەکێ بیتن و دەمێ ئەڤ زەڵامێ وێ ئەم دبێژن ڕازی وی تب وێ چۆنێ و وی شوولی بکەتن جا چ هاریکاریا ماڵ کرد چ هاریکاریا ماڵ نەکرد ئەو بابەتێکی دیە مە بەحس کرد ئەت وێ گاڤێدا تڤێتن قەناعەت بۆ زەڵامی چێ بیتن ئەڤ دەلیڤە و فرسات دەتێ کو ژنێ بچی شوول کەتن واجبێ وێ ماڵ شتی بەرێ پرەڤە ناچیتن وەختێ کو هەمە 24 ساعەت ئەل ماڵ بیتن ئەو ئەرکێ پێتڤیل سەر ئەت وێ گاڤێدا نەخێر بڕێڤە ناچیتن دێ کێماسی و قسیری کەفتە تێدا تڤێت هەر دو هاریکارێت ئێک بن دابشێن ئەو کێماسی و قسیرێت کەفنەت ماڵدا ئەب درستی یعنی کێم ببن ئاسارێت وێژی کێم بن بۆچی ئەم ڤێت بێژین چونکی بگەێ کە ئەختە دو فەرمانبەر بن ئان دو دختۆر بن ئان دو مهندس بن ئان کا چ شۆلێ بکەن هەر دو پێک ڤە دێل ماڵ دەرکەڤن ئیدی پا ئەف عەیالە دێ چ لهێتن خارن و ڤەخارنەوە پاقژی و شوشتن لێکدان و ڕێک و پێکیا ماڵێ گەلە جارە چونکی هەر دو چ دەرکەڤن و شوێ بکەن ئەڤ عەیالە تڤێت بەنە حەزانەکەێ ڕەوزەکەێ ئێک هەبیتن ئەمش دوێژن بێتەت ماڵ دا چەڤێ وەل ڤێ عەیالی بیت دا ڤێ عەیالی پرێڤە بەن توێ گەڤێدا. Manayê ev e, ev kêmasa qusîriyê dikevne di mal de berî ka hingî bi tefahum û qenaet ne beyna cin û mêra de ye çêdibîn ku fi'len heke ev e heşt saeta û deh saeta derkevîtin êdî şulê mal hiştî berê bi rêkûwêk rêve naçîtin. Di vê re jî de yanî çi eqdê di zewacê de nînin. Ev e ku serahet em bêjin her mistehkene eqdê zewacê li seraserê alemê xirekê. Çi di eqdê zewacê de nînin. Jinkê mulzem ketin, jinik spêdê û nîvro îvarî zadî çêketin û amana şotin û cilkav şotin. Tê de nîne, urfeke di nav civakê me û komelgehê me de, di wê gavê de jinik vî şolê diketin û zalam çî derkevî şol diketin. Yanî ez çên xwe vê cî di navbeyna xwe de teqsîm bikin, harîkariyayê ku dibikin û ev e ne minet e. Her duk bi hejêkirin û bi qenaet û razîbûnê digeşne ku du de vê malê pêk bînin. Demê zalam harîkarê jinkê bîtin, Di şûlê di malê de û jinik harîkarê zelamî bîtin di rêvebirinê de û di meîşetî de û di mesrefî de maneyê bo her duka serferazî ye. Her yekî bi xwe diket berî ku hesir ket pala ez ê bo te dikem canan bîşte jinkê ez ê şûlê te dikem çavê min ê li biçîka ez ê vî şûlê dikem ez ê bo te dikem ne tu ê bi xwe dikey çimkî mala te ye. Jinka te ye, eyalê te ye. Jinik jî her wisa wextê derkevîtin û şûlekî diketin û waridekî û parekî diîne di nav mal de, muhawelê diket harîkariya zelamî biket jiyana vê xêzanê bi diristî bi rêve biçît. Hindek mesrefê diketin, rast e xêre diketin ne wacib e li ser. Bes her mala wê ya bi xwe diketin. Ya bi zelamê xwe diketin ya bi eyalê xwe diketin. Ne mineteke li ser zelamî di wê gavê de. Bi ev harîkarî her du ka pêk ve. Ev tefahumeke hebîtin. Bawer ke xêzan dê ciwanî pirêve çîtin, çarîşe jî di navbeyna we de peyda nabin. Ew kêmasî û qusîriyet heyn jî dê ew kêmasî پیاوان بەوە قەناعەت بکەن کە ئەکرێت خانمانیش هاوشانی ئەوان خەریکی کارکردن بن لە دەرەوە بۆ دابینکردنی داهات و هەروەها بژێوی ماڵەکەیان. ئەو تەفاهومە چۆن دروست بکرێ؟ سێ ڕێکەکەت هەن مرۆڤ شێتن وێ تەفاهمێ درست کەتن بۆ زەڵامی و ئەو تێبگەهیتن ku derkeftina jinkê û şûlkirina jinkê bîte tiştekê sirûştî di nav jiyan û komelgehê me de. Ya yekê di rûyê şerîetî de wek bisilman komelgehê me pitir ji 95 sadê 97 sadê bisilman e. Heke bêye def ulema û fiqeha û mala Dibêjne te, jinik wextê derkevî te bi ev mercê te me gotî, kerameta wê û namîsa wê bête parastin, êwdekê helal bîtin meselen, metirsiyeka ya sum'etê li ser nebîtin. Yanî wek şerîet ma cerîdetê bi çi şûl ketin. Di wextê Pêxemberî de sallallahu aleyhi ve sellem, di wextê sehabiya de, wextê xulefaa de ev tiştê hatiye kirin. Qezam wek edîlê şer'î, wek qenaetek, wek îman e bi dînekî delîvê dide dê em dê şên bêjin. Ya dî, nav civakê me yê kurdewarî de, Yanî hema her dikevin de ne vê gavê jî. Herin sehkene gund de. Kengî carekê zalam tinê çûye di nav rezî de, an nav bîstanê de. An çûye çilî birrê ele sebîlî mîthal. An çûye meselen tirî û mihîca çêketin. Yanî hemî gava jinik gel gel bûy. Wextê zalam çû ber pezî û di bir çeran jinik çû nîvro çû dervey gundî da menceleka xwe vetin û şîrî dûşîtin. Û her şulekê heba dihate kirin. Civakê me yê Kurdewayî de vê gavê li nav bajêra jî de vê gavê yanî barûdoxê xêzan û komelgeh tê de jîtin. Hindî aloze, hindî yê bi zehmet e, hind azemat û qeyranê teyn. Her zalam xwe zanî di qenaete hey ku ew bi tenê neşêtin vê xêzanê bi diristî bi rê ve bete wek warid û wek mesref. Ve cehke jinkê delîvek hebîten, xudan şehade dibîte fermanber, wazî muwazifek, mamostayek, an dikaneka hey, an moleka hey, et wê gavê de yanî ku pêtiviyê komelgehê me, wargehê me, ev dorhêla em nav de jîn, waqi'ê em nav de jîn, ew dê wacib ket ser zelamî û qenaetê dê bo çêketin ku fi'len derkeftina jinkê çêke tebîî ye. Mînê di xaleka diya bi zehmet e, ew ne di destê me de ye û ne di destê zelamî jî de eve ye. Ew cihê lê şû diket ev jinke, çend ev jinke dê ya parastî bîtin. Çikî me em her ewil û esas bêjîn sum'et û kerameta vê jinkê, şeref û namîsê wê li ser dinyayê hemiyê re ne. Yanî Xwedê neke axifnek bêtin an destdirêjiyek ser jinkê bêtin, ma ev malê dinyayê hemî bo çiye di wê gavê de? Ji di vê re de dimînîtin hindek çarçov û binema û qanîn bêne danan ku ev hizr û bîrê di xirab beramberî jinkê îstixlala wê di şûlî de ew ê tête kirin. Yanî sizayê tund hebin, dîvçûn hebin, da ev jinkeya parastî bî di karî de. Heke ev du sêkeke fi'len peyda bûn nav civakê me de û. Bû waqi'ek me dît jinka derkevî tebîî têt û çîtin û şol ketin û seyara û tiştê ra kata çend saet dayet mînîtin bi roj bîtin mesela taybet eke şev tê nebîtin hêşta baştir e et wê gavê de ekîd dil zelamê qenaet çêbîtin ku siruştiya jinêk çî di derve û şol ketin. Baş e دکتۆر هەندێک جار و زۆر جار ئەمەمان لە نێو کۆمەڵگەدا بینیوە ئێمە کاتێک خانمان هاوسەرگیری دەکەن یاخود خوازبێنیان دێن یەکێک لە مەرجەکانیان باری دارایی هاوسەرەکەیانە دەپرسن چ کارێک دەکا چ ماڵ و موڵکێکی هەیە زۆرجار خانمان ئەو وشەیە بەکاردێنن کە دەڵێن نامانەوێ نەهامەتی ببینین یاخود بەرگەی نەهامەتی نەبوونی ناگرین یانی ئەمە وشەیەکە زۆر جار لەلایەن خانمانەوە ئەوترێ لە بەرامبەردا ئێستا ئەوەش بەدی دەکەین کە پیاوانیش بە هەمان شێوە بەدوای خانمێکدا دەکەڕێن کاری خۆی هەبێ یاخود باری دارایی خێزانەکەی باش بێ ئەمەوێ سەرنجی تۆ لەسەر ئەم دوو حاڵەتە ببینم یاخود بزانم. Gelek we gerenge rastî. Mafê jinkê ye wextê bi xwe şî ketin, bi xwe pisyar ketin. Evî zalamî barodoxê wî yê serûberê aboriyê çawa ye, çi pê çêdibîtin. Nebîtin jiyana xwe xirekê ya deyndar bîtin ya kirêdar bîtin, mesrefê rojê nebîtin. Gelek siruştiye bi xwe pisyar ketin û ew mal û cihê qenaet pê hey û zanî dê jiyan û jiyara wê ye ciwan û taze bi rê ve çî em bêjin kurdiya me bi rexê me dibêjin miîsatî nagirîtin. Mana wê zirûfê nexweşê tengavê aborî ser danayîne xarê tebîî ye ve mercek ji mercê tê tu şîkirinê de. Bes ne mercekê reîsî ye. Na, merce me ya reîsî ev e, ev mirove hema hindiyê zengîn û halxweş jî bîtin. Heker evê jinkê xweşî li def nebirin, ha? Heke her ew hizr û bîrê berfirehiyê û xweşiyê bi dest ve nehatin, an ev zalame bû eger vêca tiştê diyê heyn îhmala wê biketin, dîv hezê xwe bikevîtin, an her rû çinkiyê mutemekkine bêjit erê sibayê jinkeka dê jênim dê ela dê kem me dû. Di wê gavê de çi xweşî di vî mercî heye wextê jinik bi xwe didanîtin. Rast e mercek e bes ne yê esasî ye. Esas ev e ev mirov ev jinke çend diye bi keyf û xweş bîtin û bi keramet bîtin dev vî zelamî wextê çîte dev ev e yanî qenaet û dîn û exlaqê wî hebîtin, silûk û teserrufatê wî hebîtin, rêz girtina vê jinke hebîtin li dev vî zelamî ev et esasî ne. Yê dî jî bila bêtin bes dereca duwê û sêyê têtin. Ku ev e geleka bo me ya muhim e. Em navbeyna nehya zelamî de wextê çîtin dixwazîtin û pisyar ketin erê evê jinkê parek heye, şahadek heye, wezîfetek heye, waridek heye, mumkin e biçî derkevîtin harî kariyayî biketin, berî nû ke ev e nebûye. Bes vê gavê yê peyda bûy çimkî waqi'ê me yê ser me ferz kirî. Zelam zanîtin îhtîmal e heke xwe taybet fermanber nebît. Were fermanber ji halê we em zanîn vê gavê yê çawa ye. Yani heke parê wî jî bêtin ka çend heyveke du heyva carekê tê û harîkariya wî jî pêtiviyê mal jî bi diristî bi rê ve naçin. Yê berê xwe dide tê meîşetê vê ewîdiyê vê malê bi zehmet e. Xwedê Teala beyno ke em ev behsê xwe dikin herêk ji me heft eyal û deh eyalê hey û me bi rê ve dibirin adî û bes vê gavê wextê êk biçîk tenê kur bît kiç bît bête ser dinyayê bo vê xêzanê Gelek tişta hizra xwe dikin. Berî ku hizra xwe terbiyetê da û çavdanê da û mezinkirina wê da û bê muşkîle û kêmasî qisîr, berê wayê li hindê mesrefê vê dê çawa dîl kî dê înîn. Em kurdiya me dibêjin şîr û hefazê tu yê kî dê mesrefê lê kî dê mesrefî lê ketin. Vca di vê re de ber hindê yanî barekê giran e li ser vê malê hizr û bîrê tu da bo paşerojê. Vca zelam jî dihêt pirsyar ketin, aya vê jinkê tiştek heye, waridek heye, delîveka karî heye? Dê çi sibayê harî kariya min ketin, heke barûdoxê min ê aborî nexweş bû, min pê çenebû pêtiviyê di vê malê xireka dabîn kem. Ji ber hindê ew jî dê pirsyar ket, bes em dê bêjin eve jîk ne mercekê esasî ye yê êkê ye di zewacê de. Serindê jî re yê zewacê eve ye, ev kiçke xidan simet bît, dîn û exlaq bîtin. زۆر باشە هەندێک جار منەتکردن دەبینین دکتۆر هەندێک جار پیاوان دەبینین کاتێک ئەرکی دەرەوەیان بەجێ دەگەیەنن یاخود بژێوی خێزانەکەیان دابین دەکەن لە بەرامبەردا دەبینین منەتێکی زۆر بەسەر خانمەکانیاندا دەکەن یاخود بەسەر خێزانەکەیاندا دەکەن لەگەڵ ئەمەدا هەندێک جار بە پێچەوانەشەوە دەبینین کاتێک خانمان هاوشانی پیاوەکانیان لە دەرەوە کار دەکەن بە هەمان شێوە منەت دەکەن بەسەر خێزانەکەیاندا بەسەر پیاوەکەیاندا هەندێک جار بەسەر ماڵی خەسوو خەزورانیشدا تەبعەن. سەرنجی تۆ لەسەر ئەمە چییە؟ منەتکردن لە کاتێکدا کە تۆ هاوبەشی ئەرکێک دەکەی یاخود ئەرکی خۆت ئەنجام دەدەی، خێزانەکە بە کوێ دەگەیەنێت؟ Em çi bêjin bo va mirovê tosa vê harîkariyê an jî xizmeta mala xwe dikene minet. Çi jin bîtin çi mêr bîtin. Taybet heke em behsî mêrî bikin. Yanî zalamê vê malê bikin. Wextê ew çî şûl diketin û êt meîşeta vê malê bi rêve dibetin ebeden çi minetê danîne. Ev çi riya ve Mine tê de nîne. Ne yê komelgehê me yê kurdewarî, ne waqi'ê vê gavê em tê de jîn, ne riyê şer'î û qanûnî ve ebeden çi mine tê de nîne. Vêt nevêtin wacib e li ser, eve derkevîtin, şev û rojê dixwe bikete êk, bêtin me malê û meîşetê wê birêvebetin û kêmasî û qisîrî nekevine tê de. Jin bîtin, serûberê malê bîtin, eyal bîtin, wî çi kiriye divê biçîtin di ev mala bi diristî birêve bitin. Wextê me gotî jî wextê ew vê mesrefî diketin, ew yê li xwe diket çimkî mala wî ye. Ew yê jinka xwe û eyalê xwe diketin. Ne biriye parê xwe hatiye kolanê an dikanê an derve an qumarekê daye. Ne. Wacibeke ser wî wacibê eda diketin. Heke ew nekir, ne ku minet e. Ne. Heke ew biketin min çi minetê danîne wacib e. Heke nekir, ne ser wî hesab e. Di wê gavê de. Ser wî hesab e çimkî ev mala ya stayê wî de. Ya stayê wî de divêt ew pê rabivîtin. Ema nehya jinkê belê e. Naçî bidê jinik kete minet. Bes wacib nîne li ser jinkê meîşetê vê malê ku mesrefiyê lê biketin. Wextê çi şûl ket an waridek hebîtin an meşrûekê îstîsmarî hebîtin an weresek gehij bîtê li rexê zelamê bi deybabê tuê ve parek gehij bîtê ne wacib e li ser ew li mal serif ketin. Bes çe ev jinke jî tivêtin eqlê xwe bide te şûlî yê digel zelamekî jî di malekê de û eyalekê hey. Meqûl e ev zelameyê deyndar bîtin. Şev û roja hewya wî nahêtin, hizra xwe di vî deynî de diketin. Meîşetê vê malê bi parê wî û ratibê wî bi rê ve naçîtin. Û jinik jî xidan seyare bîtin û zêr bîtin û pare bîtin, weke ene wiha ji vê malê nîne. Çawa dê eve pêk ve guncî di jiyana we ne? Çawa dê hest bi xweşiyê û hezêkirinê kend gelê ku dû? Ne minet e, ne! Ne minet e. Bes her tefahum û têgihiştineke ya jinkê weke ennehu ew bi xwe zanît qenaet bû çêdibîtin belê el ser min jî wacib e. Çawa zalamê min xwe zehmet detin jiyan û jiyara vê malê bi rêve dibetim. Ka min çi pê çêdibît divêt ez jî bikem. Bes nekete minet û ne wacib e jî li ser. زۆر باشە دکتۆر جەوالی حاجی کۆمەڵناس لە دهۆکەوە میوانی ئێمە بووی دکتۆر گیان سپاس بۆ تۆ و تەواوی زانیارەکانت کە لەگەڵ ئێمەدا بووی. سەرچاوە خێر و سلامەت. زۆر سپاس. خۆشەویستان یەکەم تەوەری بایەن باش کوردستان پێشکەش کرا و چانێک وەردەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.